روچ بھی درائے اور بھی تم تم پر رچگائے۔ السلام علیکم guys, good morning and welcome to a new vlog. امید کناں شما درا جوڑ وش سلامت ایں، ما بھی جوڑ وش سلامت آں۔ مرچی موسم بارا چی بگوشیں، شما وت چارت کرت کنے۔ اور دوشی بھی مئے علاقے تا ہور کمکے ترمپ بوتا، 28 تاریخ ءَ زی کمکے ہور بوتا، مرچی خیر جمری ہستیں، او تابزاں ہور بھی نبی، ویسے دوشی یعنی ہور بوت کت کم کم کم۔ روچ درائی، ہمے علاقہ ءَ ترمپ ہور بھی رچگائیں۔ جی گلیں چاروکاں، انو موسم ہور ایں، ترمپ ترمپ پر رچگائیں، انو امبر بھی شمارا گوشگا ساری کہ ہور ایں۔ اور انو تقریباً 12 بجو 5 منٹ ایں اور ترمپ ترمپ پر رچگائیں، جمرا بھی شما گندگائیں۔ باز وشیں موسمے ماشاءاللہ۔ یہ گرما کے اول اولی جمر ایں، اول اولی ہور ایں۔ دوشی بھی کمکے بوتگت، ہمے وڑا ترمپ، انو بھی ترمپ ایں۔ جی سنگتاں، مرچی سوبینیں موسم وش بوتا، باز وش بوتا، سک باز، کمکے ترمپ بھی بوتا، ہور بھی بوتا۔ بارے شما حالاں بدے، شمئے نیمگا موسم چون بوتا؟ مئے نیمگا الحمدللہ مرچی وش بوتا، تنیگا تک پشتا شما جمراں دیست کت کنیں۔ خیر زیادہ ہور نہ بوتا، بلے مطلب جمر بوتا۔ سنگتاں، زی ما اتوں مغرب ٹیما ہمینگو مطلب سن سیٹ بوگا ات، ما اتوں اے ٹیما ملکانی سرا مطلب سن سیٹ ہنچی خوبصورتیں منظرے پیش آئیگا ات، من گندگا اتوں تے، بلے منا موبائل گون ات، مرچی چار زی منا موبائل گون ات، بلے مرچی من گو شمارا انشاءاللہ سن سیٹ یک خوبصورتیں یک منظرے شمارا پیش دار انشاءاللہ۔ ملکانی سرا ویسے ہر ٹائم وشیں، ہر ٹائم بیا ملکانی سرا وشیں، بلے یک سوب سرا کہ مغرب ٹائم ملکانی سرا گردگ ایک الگیں یک مزہ ہے نا۔ جی سنگتاں، شما دیست کنے چونیں خوبصورتیں منظرے۔ زی ما ہمے منظر ہمے ٹائم گندگا اتوں تے باز خوبصورت لگے منا۔ ما اگہ اشرا کمکے مطلب تہار پکنی نا، پدا خوبصورتی بچا۔ بچا۔ واو۔ ویسے زی ما اتکتوں ہمے ٹائم با ادا گردگ کمکیں، بلے منا موبائل گون نہ، ما ویسے انچو چکر اتکتوں، بلے زی منا موبائل گون نہ، پمشکا ما کیپچر کرت نہ کو۔ انشاءاللہ مرچی منظر پیش دار، ساری ہم شمارا ویڈیو پیش دار، انو پدا انشاءاللہ کمکے جہلتری بھی پدا شمارا پیش دار، چون خوبصورتیں یک منظرے۔ جی سنگتاں، سوبی ما پمشکا ولاگ نہ بنائیں کہ من گو شمارا یک سن سیٹ ہے، مطلب سوب سرا ما شمارا یک پیش داشتا نا، من گو شمارا کمکے مطلب مغرب بھی نظارے پیش دار کہ مطلب ملکانی تہا چون خوبصورتی یک منظرے پیش کنتے۔ اور پدا دومی چیز ہمیش کہ مرچی پدا جمری بوتا، شما ساری کمکے چارتگت ہور بھی شنزگا ہے تقریباً 12، 1 بجے ٹائم با۔ اور انوشتا روچ، کاور، پدا یہ سبزی۔ مطلب موبائل ما نو گپ جت کرت نہ کنی نا، ما نو چک بگوشی نا، ما وتی مطلب ما دل خوشی ءَ دپ سرا بیان کرت نہ کنی۔ تو ہما جگہ بے، ہما جگہ ترا پریکٹیکلی طور پر ایکسپیرینس کرے نا، ترا آئے چیزیں مطلب ترا معلوم بیتے۔ انو مرچی بگوشی آئے حساب نہ بیتے، بلے ہاو، منا باز مزہ آئے گے وشی۔ پشتا منظر شما دیست کرت کنے، چونی خوبصورتی منظرے، جمر۔ ما ہمے منظر واسطہ، ہمے منظر واسطہ ما سوبینی مطلب ولاگنگ نہ بنائیں۔ تو شما منظر صرف شما پیش داری کہ چونی خوبصورتی۔ و مرچی پدا خدائے مہربانی جمری بوتا، مرچی موسم ہنگا وشتر بوتا۔ و ویسے بھی وتی علاقہ ما ہر چوتی علاقہ گوشی کہ وتی علاقہ میں وتی مطلب مئے علاقہ تا مٹ نیستیں۔ باز سنگتے فیس بک مذاق کی بھی کنتے کہ اگر تئی علاقہ مٹ نیستیں، مئے بھی نیستیں۔ ہاؤ، ہر کس سر وتی علاقہ۔ شمئے علاقہ بھی مٹ نیستیں، مئے بھی علاقہ مٹ نیستیں، ہر کس سر وتی علاقہ۔ بلے ہاؤ، منی بھی علاقہ مٹ نیستیں، ہر کس سر وتی نا۔ کجا بھی ببے تو بلے ترا وتی علاقہ یاد کیتیں۔ خاص طور پر یہ وڑیں منظر کمال۔ جی سنگتاں، فی الحال میں ولاگ اینڈ کنگا۔ امید کنا شمارا مرچی میں ولاگ دوست بو۔ اگر ویڈیو دوست بو، ویڈیو لائک بکنے اور چینل اگر تک سبسکرائب نہ کرتا تنیگا تک چینل بھی سبسکرائب بکنے۔ اور مرچی مشورہ دیگہ خاص ہچ نیست، بلے من ترا شمارا ملک ایک ولاگ پیش داشت، مطلب ویڈیو ایک خوبصورتی منظرے کہ مغرب ٹائم واسطے چون خوبصورت لگی میں، مطلب ملکانی تا پدا سن سیٹ۔ انو بھی شما گندے روچ برکت بو گئے۔ امید کنا شمارا مرچی ویڈیو دوست بو، ویڈیو دوست بو، ویڈیو لائک بکنے اور چینل سبسکرائب نہ کرتا ایک چکر پدا گوشاں چینل سبسکرائب بکنے۔ اور ملم باز جلد انشاءاللہ دیگہ ایک ولاگ یا۔ فی الحال ہر کجا تو شاداں باتے۔ Thank you so much for watching. Bye.